السلام عليڪم دوستو مان آهيان علي گل ملاح هي آهي شبير انڊڻ بهترين آرٽسٽ آهي دوستو هن کي موقعو ڏيو هن جي چينل کي لائڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائب ڪيو جيئن هي ٽيلنٽ توهان تائين پهچي سگهي بهترين ٽيلنٽ آهي هن اسان سان گڏ ڪم ڪيو آهي ۽ هن کي جيڪو اڳتي وڌايو همت ڪيو پنهنجا سنڌي آهن هنن کي اڳتي وڌايو ته توهان جي وڏي مهرباني ٿيندي شبير انڊڻ توهان جي سامهون حاضر آهي. مهرباني دوستو جي سر مهرباني. ڪر همت ڪر بس الله مالڪ ٿئي. هاڻي سائين توهان جي ٻڌي رهو پي ته انشاء الله تعالي عمل ڪندا ۽ انشاء الله تعالي ڪم اسان جو ٿي ويندو. ڏسيو ته هي گهر هئين ها هي گهر آهي ظاهر ته ڪوئي ڪانهي ماڻهو اڙي ها اها مين بيٺي آهي اها اهو اهو گهر بس اهو ئي آهي الله ڪري ٺهي پوي نه پئسا به سائين اسان هاڻي ڏيندا ڏينداسين ته اهي ڪونه اها اسان کي خبر آهي بس ڇڙو ٺهي پوي. السلام عليڪم ڀائو. وعليڪم السلام وعليڪم السلام. سائين خوش آهيو خير آ سائين. خير آ دعائون الحمدلله شڪر آ. ادا اهو ڳالهه ٻڌو. ها حڪم ڪر. کيرو ٻرڙو ڪاٿي هوندو آ؟ ڪهڙو ادا؟ ها ادا. ڀاء آ نه منهنجو وڏو ڀاء آ نه. اڇا تنهنجو ادا. ها ها. ها ها اهو مين آ ان وٽ ڏسجي ٿي هي ڪنهن جي آ؟ هي ادا جي آ نه هي مين اسان جي آ. اڇا هو تنهنجو ڀاء آ معنيٰ. ها ها. پوء اهو ڏيڻ وٺڻ معنيٰ تنهنجي هٿ ۾ آ ان جي هٿ ۾ آ؟ اڙي ادا وڏو آ اسان جو گهر جو وڏو آ. اڇا. سڀ ڪجهه ان جي هٿ ۾ آ اسان ننڍا آهيون. يار قرب ڪري سڏ ڪريس ته پوء اسان ڳالهايون رقم بقم مين اهو آ نه. مين ته هي آ بابا نه ٻيون بيٺيون گهر ڏي هي هڪڙي مين هي آهي ٻه ٽي ٻيون بيٺيون گهر. اڙي اچي ويو آهي پاڻ اچي ويو. ها ڪيرا دير ڪئي يار ڪاڏي ويو ٻيو خير ڪجھ هي ڪير ڀائو. هي واپاري آ مين وٺ تر سر پوندو. ادا هي آيو ٿي مين جي لاء. ڪير؟ هي هي. هي واپاري آ. واپاري مان گهرايو ٿو مانس. نه ڳالهه ته ٻڌو. چيو ته تون هن کي ڇو گهرايو؟ ڀاء هي ٿورو ٿورو اسان هڪڙو منٽ واپاري آ. ٿورو ڳالهه ته ٻڌو. هي واپاري آ اسان چور آهيون ڇا ڀلا. سائين مان هن سان زبان ڪئي هئي نه. ها. ته مين مون وٽ بيٺي آ هل ڏيکايائين. ٺيڪ آ هل. هاڻي وٺي آيا آهيون. وري جيڪو مون ڏي همراهه آيو چئي ڀا کيري وٽ مين بيٺي آ انهي مون کي هيڏي موڪليو اهو بس اهو ائين آ. مان اها ڳالهه ڪئي ماڻهن سان ته مين مان وٽ ويڪائو بيٺي آ. بيٺي آ. پر مان هن کي وٺي چلو ٺيڪ آ تان وٺندؤ. ها. اڇا. ها مان وڏو واپاري آ مان هيڏي وڏو واڙو آ مان وٽ ايمانداري هي همراهه مولائي ڪڙ واري ڦاسايو آ ويچاري کي. هي نه وٺي سگهندو. بابا توکو چڙهڻ آ ڏس به. بابا هي ڪوٽيا جو وڏو جيڪو پٺاڻ آ ان جو منشي آهي مينهون وٺندا آهن. ڀلا هاڻي مهرباني ڪري هن کي چويس ٻئي کي ڏسي مان جو ڏس هاڻي. چلو هن کي مان نٿو ڏيان. ها ائين. هن تون وٺ. اهو الائي ڇا ٿو ڪري هي ڇا ڪيس الائي. نه مان هن کي چيم ته هن کي. هي توهان جو ڀاء آ. ها ڀاء منهنجو ننڍو ڀاء آ. ابا ڳالهه ٻڌ ٿورو. ها ها. اهو هن سان ڦر ٻر آهي تون گهر ۾ سنڀالين ٿو نه مينهون. آهي گنجن بابا ڦر هن جو آهي گهر بيٺو آ ڇو. کير گهڻو اٿس. کير تقريبن 15 ڪلو کن اٿس. ٽيم جو. ٻئي ٽيم. هيڏي کي موڪليان ٿورو هيڏي وڃي ها پري هالي. ابا توهان ٻاهر ٿي بيهو. ابا 15 ڪلو نٿو چوي 15 پاء چئي ٿو ڀا. ها نه هري ماڻهو اسان جا وڃايا تون ڳالهاء ادا سان ڳالهاء. هاڻي مين کپي توکي. ها. مان سان ڳالهاء هيڏي ماڙي تڪ هيڏي. ٿورو ائين ٿي بابا. سنگم به ويا به تندي بابا ڏسين ٿو نه. اها آهي تنهنجو. بابا مين اها ئي آ نه. اڇا اها ئي آ. تنهنجي اڳيون بيٺي آ ڏٻري آ. بيٺي نه آهي ويٺي آ. ويٺي آ اها سامهون تنهنجي. ٻيو نه آهي توهان وٽ ڍور ڇا ڀلا. اها هڪڙي آ. ان جي لاء گهرايو؟ ها ان جي لاء گهرايو. يار ائين اسان کي ٻه ٽي داڻا وٺڻا آهن نه پوء ته اهو توهان سودو نه ڪندو مان سمجهان ٿو. ادا هڪ سان ته ٺهو هڪ سان ته ٺهو. بابا هي ته وٺنداسين ئي وٺنداسين ٻيا به ڏسايو نه ٻه ٽي ڍور ٻيا. توهان ڪاٿان جا واپاري آهيو؟ اهو ئي اها ڳالهه آهي جيڪو پڇي ٿو اها ئي بابا ڪراچي ڪوئٽا حيدرآباد پنهنجو. نه منهنجي سڄي زندگي مين جي واپار ۾ گذري وئي آهي اڇي ڏاڙهي ٿي وئي آهي توکي ڪڏهن مان ڪاٿي واپار ڪندي ڏٺو ناهي. اسان پڙي تي هوندا آهيون سڄو ڏينهن سائين. اڇا پڙي تي. ها ها اڄ وري توهان کي ٻڌايان ٿو. پڙي تي ته اهي بس ائين معنيٰ عام واپاري هوندو آهي. مطلب توهان وٽ آهي چڱو ڍور آهي نه آهي اها ڳالهه ڪيو اسان ٻئي کي ڏسون وري. اڙي چڱو نه آهي ته ڏسائي. بابا هي به سون آهي پر مان هي نه وٺندم نه سائين. نه ٺهندو تو سان. ڀاء هل چئي. پنهنجي کي گهراء هن کي جيڪو. نه نه هي. الائي ڇو يار مان کي لڳي ٿو شڪل تنهنجي هي تڪي اهڙو يار هي با تڪي ائين الائي ڇو ٿو ماري مان کي وري ٿورو ڀؤ اچي ٿو نه هن کان وري. سائين منهنجي سروس آ واپاري پري کان هي ٿورا هلڪا ٿا ڪرايس ڇا پر ايڏو ڀلا ڇا. اڙي صحيح آهن صحيح آهن اهي اسان جي وڏي ڀاء جا اهي صحيح آهن. ڪهڙو واپاري اڙي. ابا ابا هن کي چويس ڪو ٻيو ڍور آهي ته ڪڍي چئي نه جان ڇڏائي اسان ٽيم نه مان سمجهي ويم توکي معنيٰ معنيٰ سٺو ڍور ڏيکاريان. ها اها ئي ڳالهه ٿا ڪيو نه باقي ڇا ٿا چئو اسان. هي معنيٰ عام ڍور توکي نٿا وڻن. جهنڊو خان نالو ٻڌو اٿئي جهنڊو خان اهو مان آهيان نه واپاري. ها ها. ابا ائين ڪر محمد علي. ابا ابا. جيڪو واڙي ۾ ٻيو ڍور نه بيٺو آهي ڪارو. اهو جيڪو رات وارو آهي. رات وارو ڍور. ها ها. اهو هن کي ڏي. اهو رات وٺي آيا آهيو. ها ها رات. اهو ڏسان نه جيڪو رات آيو اٿئي اهو نٿو ڏسان هي اڳي وري آيو. اهو توکي ڏاڍو وڻندو. ها وڃ ادا وڃ جلدي ڪر جا. سوکو به آهي. سوکو به اهو ڪتر ٻتر نه کائيندو اٿي. باقي. اهو داڻو کائيندو اٿي. داڻو کائيندو آ. ها داڻو ساريون ساريون. ساريون کائيندو آ. ها. اهو ڪهڙو سردار آ وري. اهو نئون سردار آ جنهن جي تون لائق آن اهو ئي ڏيون ٿا نه توکي. ٿورو اوپن ڪر ڀاء مان کي شڪ پئي ٿو. اوپن ته پٽ واڙي ۾ جيڪو ڪارو گڏهو بيٺو آ نه اهو توکي ڏينداسين اسان. مان هاڻي گڏهه وارو لڳان ٿو. ته لڳي ئي گڏهو ٿو ٿورو واپاري لڳي ٿو تون. منهن ڏٺو اٿئي. ڇا ٿا چئو ڇا ٿا چئو. عزت وارا ماڻهو اچ. ۾ اها واپاري آ تون. بابا ها ڇو نه. هروڀرو هو منهنجو ڪوٽيا جو منشي هيو ان پٺاڻ جو اهو ئي ڀڄائي. اڙي نه وٺي مان هلو ڌڪ ڏاڍ مان ڇو. ماما ڇا نڪر ته هڻان ابا ماما ڇا ٿا وڙهو ڀلا لٿ مان کي به آهي ڀلا جهڙو ڪندو ڇا ڀلا هلي ماما ڌڪ نه هڻو ماما ڏسو هيڏي ته ڪيو هلي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.